تکی تے پچھانو جی، ڈھوک کیڑی ہے۔ تے اگر تساں نہ پچھانی سکنے تو اے گھر تساں تکو ہے۔ تے اس گھرے تساں تکی تے پچھانی تے جاسو ہی ہے۔ تے باؤ کتنی اک دور اساں وی لوڑنے پے آں اسی۔ اتھوں تقریباً 1 کلومیٹر ہے۔ یعنی اس محلے، اس ڈھوک نا ناں جیڑا ہے جی، او بائی نے نائیں پر ہے۔ تے ہن تساں تکو نا جی، بائی نی صورت حال، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتنی اک پرانی اے باولی ہے؟ تقریباً ساڑے اندازے نے مطابق اے مغلیہ خاندان نی ہونی چاہیے۔ تے اے ویکھو اے تساں اتھے نیاں کوٹھیاں، میں آخنا رولے پے جانے جی، جسے اتھے تساں تکو ہے۔ اک سو اک خوبصورت اتھے گھر ہے۔ راشد شبیر۔ ہاں جی، بسم اللہ، بسم اللہ۔ اچھو ہے، اچھو ہے۔ میں ہی ہاں راشد شبیر، جس تساں لوڑی تا آئے ہوئے۔ اچھو بیو ہے، اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اس طرح ہن نہ جائے، ویڈیو پوری تکی تے جائے۔ تے باقی اس ویلے جو میں موجود ہاں جی، او موجود ہاں اپنے گرائیں وچ۔ تے گراں کیڑا ہے جی؟ اپنا پیارا ہیری بالا۔ ماشاءاللہ، تساں تکو نا موسم، موسم جیڑا ہے نا جی، او اج انتہائی خوبصورت ہے۔ ہر چیز صاف صاف نظر آئی رہی ہے، کیونکہ دھپ اج صحیح نکلتی ہوئی ہے۔ پتہ نہیں چلی رہیا کہ سردیاں نا سیزن ہے جی یا گرمیاں نا سیزن ہے۔ دھپے ذرا کی بہی جاؤ منٹ اک وی، تے جرسی لائی تے سٹنے نا دل کرنا پیا۔ تساں آخنے ہوسو میں لائی وی ہے، تے آخنا کہ لائی تے سٹنے نا دل کرنا، کیونکہ میں ٹری پھری رہیا۔ تے باقی ہن جاساں موٹر سائیکل، موٹر سائیکل تساں پتہ ہی ہے، پھر سردی جیڑی لگنی نا جی، او زیادہ لگنی۔ تے باقی اج ظاہر ہے موسم صاف ہے، تے ماڑی مرضی ہے اج تھوڑا پلان ڈفرنٹ کیتا جائے، تھوڑا کوئی باہر شاہر نکلیا جائے، تھوڑا دور جایا جائے، تے تھوڑے ڈفرنٹ علاقے جایا جائے۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں پہنچی آیا جی رٹا۔ اور جی جگہ ہے جی، او ہے رٹا چنگی۔ کافی ٹائم سے بعد آیا، بھاپا تساں تکو ون ویڈیو کری رہے۔ تے باقی اور ہوا بھی آئی رہی ہے موٹر سائیکل پر۔ اے ویکھو جی، اے بھاپے ہن جائی رہے، بھائی کدھر جائی رہے، اس گلا کوئی پتہ نہیں ہے۔ موٹر سائیکل سارے کٹھے گئے ہن، بھائی کدھر گئے۔ تے باقی تساں تکو بھاپے بھی جائی رہے جی، اگے جائی رہے سرکھی والی سائیڈ، دنگلی والی سائیڈ۔ تے موسم اج جیڑا ہے جی، او تے انتہائی خوبصورت ہے۔ باقی تساں تکی کنو جی، رٹے بازاراں نیاں رونقاں، تساں تکنے سو تساں نظر اچھنی ہوسی ہے کنک، اے جیڑی کنک آئی نا جی، اے منجھاں ڈنگاں واسطے آئی ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اساں رٹے چنگی سوں نکلی آں، تے اس ویلے اساں آئی گئے آں جی رٹا تھاتی پرانے بازار وچ۔ اتھا تے اک بازار پرانا ہے، تے دوسری، اے ساڑے چاچے ہوراں نی دکان، تے تیسرا اے علاقہ۔ ماشاءاللہ، تساں تکو چاچا ہن پکوڑے شکوڑے کڈی رہے۔ السلام علیکم چاچا۔ جی، بسم اللہ، اچھو۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ہاں جی، اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ عوام نی خدمت کری رہے ہیں؟ عوام نی خدمت کرنے پے ہاں جی۔ ہاں۔ بڑے بڑے دوروں اچھنی پئی عوام۔ ہاں جی، سموسے کتنے رکھوں؟ اے دو دو رکھی چھوڑو۔ دو؟ دو سموسے۔ بس۔ بس پوں ہے، اتنا ہی ہے، زیادہ نہیں کریاں۔ ہاں، انشاءاللہ۔ اتھا چاچے ہوراں نے جیڑے سموسے نے جی، کافی مشہور ہے، تو عوام اتھا اچھنی ہے بڑے بڑے دوروں۔ کلو کلو نے حساب نال، مناں مناں نے حساب نال کھنی آ عوام۔ باقی ہن اساں اتھا چٹنی شٹنی پوائی گئی ہے پکوڑیاں پر۔ فائنلی تساں تکو جی پکوڑے تے اور سموسے چٹنی سمیت آئی گئے ٹیبلاں پر۔ تے اساں چاچے ہوراں بنوائے سن، گرم کرائے۔ ظاہر تساں پتہ ہے سردی دے موسم وچ ٹھڈے ہو جانے تے چاچا ہور تھوڑا انہیں فرق رکھنے۔ تے باقی اساں انہیں کی کھاساں تے تساں اس نا ٹیسٹ بانی گیا، اس نا ٹیسٹ کیسا ہے جی۔ آئے ہائے۔ میں سموسے اگر کھانے ہون نا، تے تساں آئی جاؤ کتھے؟ تھاتی رٹا بازار وچ۔ تے اک تے اتھاں نے پکوڑے، تے دوسرا سموسے۔ تے میں اس طرح ٹیسٹ تساں کی کدھرے نہیں لبھن گے۔ اک تے دکان اتنی پرانی ہے، اس تو بعد چاچے نے ہتھاں جا ٹیسٹ ہے نا جی، میں سواد آئی جانا۔ جی ماڑے دوستو، جیسا کہ تساں کی بیا سی ہے کہ اج تساں کی دساں جی کچھ ڈفرنٹ۔ اس ویلے اساں رٹے سوں نکلی نا، تے سرکھی نے مقام پر آئی گئے ہاں۔ تے اے سرکھی نا بازار نہیں ہے، سرکھی نا اک گاؤں ہے، اک ڈھوک ہے۔ تکی تے پچھانو جی، ڈھوک کیڑی ہے۔ تے اگر تساں نہ پچھانی سکنے تو اے گھر تساں تکو ہے۔ تے اس گھرے تساں تکی تے پچھانی تے جاسو ہی ہے کہ گھر کیڑا ہے جی۔ ماشاءاللہ تساں تکو ہے جی، بہت ہی پرانا گھر ہے۔ اور اتھی نال پھرو تے اے تساں تکو ہے، تے اے گھر چیک کرو، اے جا گھر ہے جی، اے اس تو بھی زیادہ پرانا ہے۔ اے تھوڑا پرانا ہے تے او زیادہ پرانا ہے۔ انہاں گھراں نی اگر تساں ڈیزائننگ تکو، ڈیزائننگ تکی تے ایہہ پتہ لگنا ہے، اے گھر جیڑے ہیں جی، 1960 نی ٹائم نے، 1970 نی ٹائم نے یا 1975 نی ٹائم نے بنتے ہوئے۔ کیونکہ انہاں نی جیڑی لک لائک ہے نا جی، او پرانیاں گھراں والا ہے، پر ڈیزائننگ جیڑی ہے نا جی، ماشاءاللہ میں آخنا داد دینی چاہیے جس بندے گھر بنائے۔ تے باقی انہاں گھراں نال ہی تساں ویکھو نا، تساں کی نظر اچھنی جی کنک وی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ویو ہے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ اے فضل حسین۔ کیڑی جگہ سوں؟ اے موڑا بائی۔ موڑا بائی نے اساں وی؟ اے مکان پئیے نے۔ سنے پئیے نے؟ جی۔ تو اساں جیسا کہ بیا کہ اے مکان جیڑے ہے جی 1960 نی یا 1975 تک ہو سکنا ہے۔ اے؟ ہاں، تساں کیا بانے ہو؟ کتنے پرانے گھر ہے؟ اے تقریباً 94، 95 نے۔ 94، 95؟ ہاں۔ تے تساں نے بھائیا نا کیا ناں ہے؟ یوسف۔ اے اتھے ہی ہونے یا؟ انگلینڈ۔ انگلینڈ ہونے۔ ہاں۔ فیر اساں آخی سکنے کہ جی اے یو کے آلیاں نے گھر ہے۔ ہاں۔ تے باقی می اے بہو بائیں محلے چ کوئی کتنے گھر ہے؟ گھر ہے کوئی 10، 8، 10۔ 8، 10 اک؟ 10 اک۔ مین کہ چھوٹا سا گراں ہے۔ ہاں، چھوٹا نہیں، ہور دا گراں بہت بڑا ہے نا۔ ٹھیک ہے۔ اس ڈھوک چ؟ بائیں نا مڑا جڑا نا، یہ ہے 8، 10 اک گھر ہے۔ 8، 10 گھر ہے۔ تے باؤں کتنی اک دور ہے، اساں وی لوڑنے پے آں اسی۔ اتھوں تقریباً 1 کلومیٹر ہے۔ 1 کلومیٹر؟ ہاں۔ مین کہ جا اساں کی اگے ٹائم لگی جاسی ہے۔ ہاں۔ تے باں جے صحیح سلامت ہے نا؟ ہاں، صحیح کرائی ہے ہن۔ صحیح کرائی نے؟ ہاں۔ ہاں، ریپیئر ہوئی ہے۔ ریپیئر ہوئی ہے۔ ٹھیک ہے جی، فیر ماحول بناسی ہے۔ ہاں، انشاءاللہ۔ پانی شانی آیا اس کونی؟ پانی فل۔ ڈھوکاں دے تقریباً 500-600 گھر ہے۔ 500-600 گھر ہے۔ ہاں۔ مین کہ کافی بڑا ہے۔ میں نا۔ رٹے سو بعد ہی یا بڑا ہے؟ سرکھا، رٹا دا یونین کونسل ہے ساڑی۔ سرکھی۔ مطلب، رٹے گرائیں سو بعد سرکھی گراں برابر ہے، برابر ہے۔ برابر ہے، مقابلہ کرنے، مقابلہ۔ رار پار ہے۔ نہیں بھی ہونا پیا۔ کہ گھر نظر اچھنا، کوٹھا نظر اچھنا۔ اے کس نی ہے؟ اے یونس۔ یونس ہوراں نی ہے؟ جی۔ او یو کے ہی ہوسن ظاہر ہے۔ نہیں، نہیں، اتھے ہی ہے۔ اتھے ہی ہے؟ اتھے ہی۔ فیر ملاقات ہوئی سکنی ہے۔ انشاءاللہ۔ جے اگر کرن تے۔ تے نال ہی اے رشتہ داراں نی کوٹھی ہے ساڑی؟ ہاں، اس نا خالق نا تے یو کے چ ہے۔ سارے یو کے ہیں۔ ہاں۔ تے ماشاءاللہ بہت اچھا لگا، تساں اپنا جا قیمتی ٹائم دتا ہے جی۔ باقی جیسا کہ بیان ہے اس محلے، اس ڈھوک نا ناں جڑا ہے جی، او بائیں نے نائیں پر ہے۔ تے اگر بائیں اساں نہ دساں تے اے کس طرح ہوئی سکنا؟ فیر ساڑی جڑی ویڈیو ہے جی، او نامکمل ہے۔ تے اساں وی ہن کوشش کرنے کہ بائیں اساں لبھی جائے، تے اساں ویڈیو اپنی جڑی ہے جی، او مکمل کراں۔ جی ماڑے دوستو، فائنلی اساں اس ویلے آئی گئے ہاں جی بائیں نے کول، جتھے بائیں سی ہے۔ تے پچھلی واری اساں اتھے آئے ساں تے اس ویلے بائیں نی جڑی حالت سی نا جی، او تے بہت ہی خراب سی ہے، بائیں تکن نہیں سی ہونی ہے، تے نہ ہی بائیں نے اندر جان ہونا سی ہے۔ تے ہن تساں تکو نا جی بائیں نی صورت حال، ماشاءاللہ، ماشاءاللہ، ہن اس نی نا دیکھ بھال کیتی ہے جی، کندھاں شندھاں چاڑھیاں، باقی اس نی صفائی کیتی ہے، او جڑی دیواراں ہیں جی، او وی انہاں بنائیاں، تے باقی تساں نظر اچھنا ہوسی ہے اس نے اندر تساں کی پانی وغیرہ نظر آئی رہیا ہوسی ہے۔ باقی سب بائیں نال تساں تکو جی، تساں کی ایک بہت ہی پرانا امباں نا بوٹا وی نظر آئی رہیا ہوسی ہے۔ تے نال ہی تساں تکو اتھے انہاں بندوبست کیتا جی راہگیراں واسطے وی۔ اگر کوئی بندہ لنگھنا ہے اتھوں تے پانی شانی او پی سکنا ہے۔ برائے تعمیر 1992، چوہدری عبدالرحمان، ایصال ثواب۔ تے باقی ایک نیچا وی لگی ہوئی ہے پڑی، مارچ 1963 نی، اے کوئی تعمیر ہوئی ہے اس ویلے۔ تعمیر کردہ یونین کونسل، پتہ نہیں کیا لکھیا ہوا جی۔ ایک او نیچا وی لگی ہے، ہن ذرا اے پڑھن نہیں ہونی ہے۔ باقی تساں تکو باولی نے اندر پانی شانی وی آیا۔ اے ہن پانی کدھروں آیا؟ بارشاں نا پانی آیا یا کدھروں آیا، اس گلا نا کوئی پتہ نہیں ہے۔ تے باقی کیا چاچا بائی رہے سن، پانی جڑا ہے جی نیچوں آئی رہے، اس نے کوئی نیچے دروازہ آ۔ ہاں، دروازہ آ، ادھروں دروازہ آ تے پانی اومن آیا۔ تے سب سے پہلے اپنا نام بائی لو۔ عبدالغفور نام ماڑا۔ تساں اسے ڈھوکا نے ہو؟ اسے ڈھوکا نے۔ تے کیا بائی رہے سو کہ کتنی پرانی اے باولی ہے؟ تقریباً ساڑے اندازے مطابق اے مغلیہ خاندان نی ہونی چاہیے۔ تقریباً 300 سال، 400 سال۔ سال پرانی ہے۔ جدوں سنیا کہ ساڑا تے پنیال ہے، باولی اگا موجود سی، اندازہ لانا کہ مغلیہ خاندان نہیں ہوئی سکنی۔ تے اس نی صورت حال اسے طرح سی ہے؟ نہ، یہ بہتر کرائی کی انہوں۔ ہن تاں بہتر ہے، اس لے وی۔ یہ دیواراں ٹہی پئی سی، ہن چڑھیاں مروج ہے۔ بعد ہی بڑیاں صحیح سیاں پہلے وی۔ پہلے ٹھیک سی، پھر یہ دیواراں ساریاں ٹہی پئی سی، ہن چڑھیاں مروج ہے۔ کتنا ٹائم ہو گیا انہیں چاڑھیاں؟ یہ سال ہو گئے۔ سال ایک ہوئی گیا۔ تے کس چڑھوائیاں؟ یہ چوہدری قربان ہو۔ اے نال گھر ہے، اس نے وہ کوٹھی بننی پئی۔ ٹھیک ہے۔ تے باقی اے اساں تکنے کہ پڑی لگی ہے چوہدری بابا رحمان۔ بالکل، یہ جو قربان ہے، چھوٹا بھرا نا اس نا، یہ بابا فوت ہوئی گئے نا۔ پہلے انہیں یہ جالا شالا بنایا، یہ پر سارا سسٹم کرایا۔ چاچا، یہ باولی ویسے بیسیکلی ہونی کیا ہے؟ پانی، پرانے وقتاں چ پانی اتھوں بھر ہونا سی، باولی سی۔ انہاں پانی نے مشکلات سی۔ اساں تاں کھوہ آخنے آں۔ نہیں، باولی ہونی، جس طرح رٹے آلی بائیں نی باولی آخنے۔ ٹھیک۔ اس طریقے نے باولی ہے۔ اساں اسی تکنے، پوڑیاں شوڑیاں بھی بنتیاں، تے پوڑیاں کس تے بنائیاں ہوئیاں؟ اے باولی تاں ہی بنی نا، نیچے جے پوڑیاں بنیاں۔ پانی تے پانی۔ پانی کڈنے واسطے۔ پانی کڈنے واسطے۔ تے اساں اج آئے آں ساڑے محلے۔ جی۔ بائیں نے محلے۔ جی، موڑا بائیں۔ تے اساں اس ویلے خاص بائیں۔ بائیں نے موڑا بیٹھے، بائیں نے اصل مرکز ہی آئی آ۔ تے کتنے کوئی گھر ہے اس وچ؟ کافی گھر ہے۔ کتنا بڑا علاقہ ہے؟ تساں اس بنون تو کہیں تو بازار تک ہے، بڑا ایریا۔ مین کہ کوئی 500-600 گھر ہے۔ تقریباً اتنا تو نہیں ہے، لیکن پھر بھی کافی ذرا ہے۔ 200، 200 سارا ہونا۔ ہاں۔ چاہیے۔ کافی سارے مکان لگے ہوئے یا باہر ہی گئے؟ کچھ باہر ہے، کچھ گھر ہے۔ کچھ گھر ہے۔ ساریاں فیملیاں باہر نہیں، اکثریت گھر بھی ہے۔ گھر، کوئی ایسا بندہ نہیں جس نے جو اپنا بندہ گھر ہے۔ نہیں کہ ہر گھر وچ اکا دکا بندہ۔ نہیں، نہیں، اپنے موجود ہے۔ وقت کوئی ایک یا دو انگلینڈ گئے، دو گھر ہے اس طریقے نے۔ ہاں۔ تے باقی شغل میلہ کیا ہے؟ ذمہ داری، اے گائیاں رکھیاں ہوئیاں، سامنے تساں تکو ودیاں ہوئیاں، میں وی زیادہ ودیاں ہوئیاں۔ بڑی اچھی نسل رکھی ہے، تساں آسٹریلین گائیاں رکھیاں، تساں دودھ آلیاں۔ آہ، ضرورت وی دودھ آلیاں گائیاں نی ہے نا۔ ہاں، ضرورت وی۔ نہیں، پٹھے وی آنے کھلے بانے پینے۔ پٹھے وی بانے پینے جی۔ اسے طرح ہی۔ اسے طرح ہی۔ کٹ کٹا کیتا نے کوئی اج؟ نہیں، نہیں، چلو آپاں تے کرنے آں اساں، جیڑھیاں زمیناں ہی ساڑیاں اپنے کول جیڑھیاں تھوڑیاں بہتیاں تھیاں، انہاں نا پٹھا سا ہوئی جانا۔ ہوئی جانا؟ ہوئی جانا۔ منگوانا تو نہیں پینا؟ نہ، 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 کوئی نہیں۔ اج دودھ لبسی پتہ لانا۔ چلو، سونے لیا، گاں سونے لیا، بالکل دودھ لبسی نا۔ سونے لیا؟ بالکل۔ اگلے مہینے اے چٹی، اس کا مطلب ہے چٹی گاں۔ نمبر کی نہیں جلنا تے ہاں، لبسی ہے دودھ، لبسی نا۔ بولی شولی لبسی ہے۔ لبسی نا۔ کہ منجھاں شنجھاں وی رکھیاں نے خالی؟ منجھاں کوئی نہیں، گائیاں ہی ہیں۔ تے باقی کیا اور پرانے دور کیا کیا سسٹم ہونا رہیا اتھے؟ پرانے دور تے سسٹم اتھے تے اونٹ سے نا، اولا سڑکاں تے ہے نہیں سیاں۔ نہیں لگنا چاچا اونٹ رکھی رکھے۔ ہاں، اونٹ رکھی رکھے۔ تو ہن اونٹ شوقیہ لوکاں رکھے ہوئے۔ نہیں، شوقیہ لوکاں رکھے ہوئے، لیکن اکثریت ختم ہوئی گئی۔ جو سڑکاں پرتیاں، گڈیاں آئیاں۔ گڈیاں وی رکھیاں، ہن گائیں رکھیاں۔ اے بھائی ہورے ٹیکسی کرنے رہے، کار رکھی ہوئی نے۔ ذرا وقت نال ہی ہونا۔ وقت نال سسٹم، اج وی گڈی رکھی ہوئی نا۔ کیڑی رکھی ہے چاچے نے گڈی کی؟ پرانی رکھی ہوئی سی نا؟ 2D ہے، 7 ماڈل۔ اچھا، ٹھیک ہے، میں کوئی پرانی رکھی ہوئی سی نا، پرانے دور نی فورڈ۔ تے باقی زمینداری چ چاچا کیا کرنے؟ ہل شل وی آپو جڑیا نے کون؟ ہاں جی، ہل تے جگنے بڑے تے لڑے رہے آں اساں دانداں نالوں۔ اے ٹریکٹر تے جکا لائے۔ تے کیا ماحول ہونا سی اس ویلے؟ او اچھا ماحول سی اس ویلے۔ پورا فٹ رہنے سے۔ اچھا ماحول سی۔ خراب کون سے ہونی؟ اچھا ماحول۔ صحت خراب کون ہونا سی؟ ہاں۔ ڈاکٹر جانا کون پینا سی؟ یا ڈاکٹر ہی کون ہونا سی؟ ڈاکٹر پورا مونجی ہونا سی، ڈاکٹر وہ کم سی ہونے سے ککھ۔ تے بالکل ٹھیک ٹھاک ہوئی جانے سے۔ ساڑا پہلا ڈڈیال ڈاکٹر اختر آیا اتھے۔ ٹھیک ہے۔ سملوٹھے والا پہلا ڈاکٹر سی وہ۔ تو بعد پھر لینا لئی گیا۔ پھر تے لینا بعد ہی آہستہ پھر شہر ہی بننا شروع ہوئی گیا۔ بننا گیا۔ اے تے کوئی چاچے نا بیا جی، پرانے دور ہی ہونا سی، خوراکاں ہونیاں سن دیسی، پیور خوراکاں ہونیاں سن۔ لوک کم کاج کرنے سن، کلو کلو گھیو کھائی نال باڑی لگے جانے سن۔ تے کچھ ہونا کون سی، تے ہن ایک چمچ کھائی نا تے آنے گرمی ہوئی گئی ہے۔ سکس کم سی نا، ٹورما پینڈا سی۔ باقی اگر تساں کی گرائیں نا ویو دساں جی، اے پاس تساں تکنے سو ماشاءاللہ بہت ہی خوبصورت کار سرکھی آلے نے۔ اتھا جیہڑے کار نے جی، او زیادہ تساں کی نظر اچھنے کوٹھیاں۔ اے جا کار تساں کی نظر آئی رہیا ساڑے باوا ہوڑے، انکل ہوڑے، چوہدری فضل انہاں نا کار ہے۔ اے پاس تساں تکنے سو ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ اے جی کوٹھی ہے جی چوہدری لیاقت ہوراں نی ہے۔ تے نال ہی تساں تکو نا اک ہور تساں کی کوٹھی نظر آئی رہی سی، اے وی انہاں نی۔ تے باقی اتھا اساں تکے اکثریت بوٹے جیہڑے ہن جی، او امباں نے۔ اے بوٹا تساں تکو اے امباں نا، او پار وی امباں نا۔ تے ہور اگے پچھے تساں تکو اتھا وی امباں نے بوٹے نظر آئی رہے سن۔ باقی تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت کار، یو کے آلیاں نی کار۔ اے بابا عبدالرحمان ہوراں نی فیملی ہوراں نے کار ہے۔ تے اے ویکھو تساں نظر اچھنی ہے بائیں۔ باقی اے بائیں نال تساں تکو نا اے سارے بوٹے جیہڑے ہیں جی امباں نے بوٹے۔ باقی اگر اسی تساں امباں آلا گراں آخو تے میں آخنا غلط نہ ہوسی، بائیں آلا اگر ناں اک دتا ہے نا، او چلو اس نے بائیں نی وجہ سوں اس نا ناں ہے، تے باقی اگر اسی امباں آلا محلہ آخاں تے میں نا او اس پر سوٹ کرنا ہے۔ تے باقی اتھا جیہڑے ماشاءاللہ گھر ہیں جی، او تے بہت ہی خوبصورت ہے۔ اے پڑی قسم ہی صحیح پرویا ہوا گراں نظر آئی رہیا، اے یعنی بائیں نے اندر ہی ہے۔ ظاہر اتھا جلساں تے تساں چیک کراساں اج فل بائیں محلے نا ویو۔ جی ماڑے دوستو، فائنلی اساں بائیں آلی جگہ سوں نکلتے ہیں تے اس ویلے اساں آئی گئے ہیں جی اگے محلے وچ۔ تے تساں تکو جی محلے ہی گیا، روڈ جائی رہی ہے، کتھا تک جائی رہی ہے، اے کوئی پتہ نہیں ہے۔ ماشاءاللہ تساں تکو اے بائیں گرائیں نے گھر، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت گھر ہے جی۔ تے اے ویکھو اے تساں اتھے نیاں کوٹھیاں، میں آخنا رولے پے جانے جی، جسے تساں تکو اے۔ اک سو اک خوبصورت اتھے گھر ہے۔ جدھر جدھر تساں تکسو نا، تے تساں کی اک سو اک خوبصورت اتھے بنگلہ نظر ایسی ہے۔ تے روڈ تے اگے جائی رہی ہے، ہن ویکھو اے جانی کتھا تک ہے۔ انٹری پوائنٹ بڑی اساں کی اتنے خوبصورت گھر نظر آئی رہے، اتھے کوٹھیاں نظر آئیاں، تے باقی بیک سائیڈ پر پھر کیا ہوسی ہے، اے ہن ظاہر اساں اگے جاساں تے پھر پتہ لگسی ہے، کیونکہ اساں اس روڈا پر پہلی واری جائی رہے ہاں، اگے اس تو پہلوں کدے نہ ساں اتھے آئے، پچھے جو اتھے اساں آئے ساں، تے اس تو اگے نہ ساں آئے، باقی ہن ساڑے نال تساں جلسو تے اساں وی جلساں، تے پھر اساں کی پتہ لگسی ہے تے اگے ہونا کیا ہے۔ جی ماڑے دوستو، انہاں گھراں سوں اساں نکلی نا تے اگے آئے ہاں، تے اساں کی اگے جنگل ہی نظر آیا، تے باقی او پار تساں تکو تساں کی نظر اچھنے جی ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر۔ اے ہن کیڑے موڑے نے، بائیں نے موڑے نے یا ہور کوئی محلہ ہے، اے ہن اساں کی پتہ کونی ہے۔ کوئی بندہ ساڑے نال ہویا تے پھر اوہے بندہ بائی سکنا کہ اے کیڑی ڈھوک ہے۔ تے باقی تساں گھر اگر چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر ہے۔ سارے اساں کی گھر جیہڑے نظر آئی رہے نے جی، او کوٹھیاں نظر آئی رہیاں۔ تے سادہ گھر تساں کی کتھے نظر کونی آیا۔ تے اساں جس گلی چوں آئے ساں، تے او گلی جیہڑی ہے نا جی، او اے دکھنے تے جائی کدھر رہی ہے۔ اے ویکھو اے تساں اگے جائی رہی نے، تے اگے ہن گھر ہی ہے۔ تے اساں ادھر زیادہ مارنے نا، اے نہ ہویا کہ اگوں کوئی بندہ نکلی جائے تے پھر جتے ہی ہے سارے واسطے۔ بائیں اساں موڑی جائی رہے ساں جی، دوسری گلی چ اساں آئے ہاں۔ اتھے اساں کی اے دیکھو چیز نظر آئی ہے، بیٹھک ہے، دربار ہے۔ اے ہن اس گلا نا کوئی پتہ نہیں ہے، اندر ذرا اساں جلساں تے پھر پتہ لگسی ہے۔ کہ چیز اتھا ہے کیا۔ اے اساں تکی کنو جی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ شکر۔ کیا ناں آ؟ کیا جاسوں؟ اتھا نہیں ہو؟ اتھا کول گھر ہی ہے؟ اچھا، پارساں نے گھر ہے۔ کیا کری رہے ہو؟ اچھا، دیا تو کھائی رہے ہو۔ تے کس نی بیٹھک ہے؟ بیٹھک پرانے بڑیاں نی۔ بڑیاں نی۔ کس واسطے ہے کہ کیا کرو تے کیا ہونا ہے؟ اے کوئی اتھے بڑے نہیں بتایا۔ کیا نے کیا سکھ ہو تے پھر کیا ہونا ہے؟ چوئیاں شوئیاں ختم ہونیاں۔ پوری ہو جاسی۔ جیڑی منت مقصد پوری ہو جاسی ہے۔ ٹھیک ہو گیا جی، باقی پاپا ہور دیا شیا تو کھائی رہے۔ تے باقی اساں تکنے سو اتھے دانے شانے پے پرندیاں واسطے، ذرا بھکھے پرندے اتھے اچھنے۔ تساں پتہ ہے سردی نے سیزن وچ ویسے ہی خشک سالی ہوئی جانی ہے، تے کھانے سا کچھ بھی نہیں لبنا، جانوراں کی کچھ بھی نہیں لبنا، تے پرندیاں کی کیا لبسی ہے؟ ذرا او ہن اسے ویلے ہوسی ہے، جسے کوئی چیزاں نال کوئی دانے شانے لگسن، تے پھر او کھاسن۔ پھر اتھے انہاں نے دانے شانے سٹے، پرندے اتھے اچھن، دانا شانا جیڑا ہے نا جی، او چگی کننا ہے۔ تے باقی اتھوں تساں اگر بائیں محلے نا ویو تکو جی، اگے تساں فرنٹ سائیڈ چیک کری سی، ہن تساں چیک کرو بیک سائیڈ، اتھے تساں کی اکے دکے گھر نظر آئی رہے سن، باقی جیڑا ہے نا جی، او جنگل ہی نظر آئی رہیا ہوسی ہے تساں کی اتھے۔ جی ماڑے دوستو، فائنلی اساں بائیں گرائیں سوں نکلی آں تے اس ویلے اساں آئی گئے آں جی مین روڈا پر۔ باقی تساں بائیں گراں تکیا ہوسی، یقیناً تساں اسی انجوائے کیتا ہوسی، اتھاں نے خوبصورت خوبصورت بنگلے اور خوبصورت خوبصورت لوگ اور انہاں نیاں گلاں یقیناً تساں انجوائے کیتیاں ہوسن۔ تے اس ویلے اساں آ گئے آں جی گوڑا سرکھی گرائیں وچ۔ تساں تکی سکنے ہو جی اس نا ویو۔ تے باقی آ پاپا ہور لگے چھڑے ٹرکے پر، ٹرک او کھڑی رہے، جائی رہے دنگلی آلی سائیڈ نسو نس۔ ویڈیو اگے کافی لمبی ہوئی گئی ہے، تے ہن تساں کی اجازت کہ تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ باقی ویڈیو نے دوران اگر کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گئی ہوئے تے معاف کریا، تے تب تک دیسو اجازت، فی امان اللہ۔